باهي احنا تويكا عملنا ديفينيسيون تاع droit budgétaire طلعنا ليكسبرسيون تاع droit budgétaire طلعنا ليكواسيون دو لا droit budgétaire وعرفنا شنو هي البونت نتاع ليكواسيون دو لا droit budgétaire وفهمتكم مش معناها كيف تطلع 100% كي تطلع 50% 75% 25% اي انسي دو سويت ولا اذا كان معناتها ديميني دي 100% 50% 25% et 75%. D'accord. Allez, t'as vu comme avant, je vais faire l'exercice numéro 2, في série numéro 2 du microéconomie. Allez, مع بعضنا. باهي نقرأ l'exercice نتاعنا ونبدو نحلو بشوي بشوي. Donc, on considère un consommateur disposant d'un revenu R consacré en totalité à l'achat de deux biens, 1 et 2 dont les prix respectifs sont notés P1 P2. Nous avons par ailleurs que le panier A est égal à 10 15 ou le B 20 10 épuisant les revenus du consommateur. Épuisant les revenus du consommateur. Tout d'abord, لازمنا نكتبوا les données. عطانا le panier A, le Q1 est égal à 10, le Q2 est égal à 15. في le panier B, le Q1 est égal à 20, le Q2 est égal à 10. Les prix inconnus, P1 inconnu, P2 inconnu et revenu inconnu. وش قال لنا؟ قال لنا calculer la pente de la droite budgétaire. طلع لي la pente de la droite budgétaire. احنا نعرفوا كون l'équation de la droite budgétaire اللي هي Q2 est égal à moins P1 sur P2 Q1 plus R sur P2. Donc, tout simplement باش نخدموا résolution تاع البروبلème هذايا par un système. عندنا 15 تساوي moins 10 P1 sur P2 plus R sur P2 و 10 تساوي 20 moins 20 P1 sur P2 plus R sur P2. شنو احنا عملنا؟ مشينا عوضنا ال Q1 مشينا عوضنا ال Q1 لهنا ومعاها ال Q2 لهنا وكتبناها في الدروات بيجيتير ومن غاديكا باش نطلعوا لا بونت دو لا دروات بيجيتير. عندنا ليكواسيون 1 et ليكواسيون 2 دونك انا باش نطرح ال 1 من 2 تساوي 1 moins 2 قداش تساوي؟ نلقاوها تساوي 5 10 P1 sur P2 donc et P1 sur P2 قداش تساوي 1 demi. معناتها la pente de la droite budgétaire اللي هي قداش تساوي la pente de la droite budgétaire قداش تساوي moins 1 demi bien sûr على خاطر احنا البونت بتاعنا négatif. Donc la pente de la droite budgétaire est égale à moins P1 P2 est égal à moins 1 demi. وهكا نكونوا جاوبنا على السؤال الأول. باهي السؤال الثاني قالك si les consommateurs consacraient la totalité de son revenu à l'achat de biens de combien d'unités pourra-t-il en acheter؟ ايش معناه؟ قالك الكونسوماتور المستهلك هذايا باش يستهلك الشهرية متاعو باش يشري جوست البيان دو اكاهو. معناتها لهنا شنو باش نستنتجو كون الكود 1 تساوي 0 وقت الكو 1 est égal à 0 زعما يا ترى قداش من انيتي تبقى عندنا. دونك باش نطلعوا على الكو 2 قداش تساوي داكوغ. دونك نمشو نكتبو احنا بيان سور توجور باش نخدمو على الدروات بيجيتير توجور باش نخدمو على الدروات بيجيتير داكوغ. لورسك كي 1 est égal à 0 et le Q2 قداش تساوي R sur P2 d'accord. or احنا عندنا ال P1 وال P2 طلعناها قداش تساوي 1 demi d'accord. واحنا supposons كون اللي احنا باش نخدمو كون وقت ال Q1 est égal à 10 وال Q2 est égal à 15 بالباني A. supposons احنا باش نخدمو بالباني A. donc
كيفاش باش نخدمو هذيا؟ تو سامبلومون باش نعوضو الباني 15 est égal moins 10 fois fois 1/2 plus R sur P2. D'accord? احنا عندنا البونط بتاعنا مش طلعناها البونط بتاعنا احنا طلعنا البونط بتاعنا اتيكال انديمي ومشينا خدمنا سوبوزون بالباني ا دونك الكي دو عندنا هي 15 موان 10 جوست عوضنا في دروات بيتيتير بالباني ا والبونط اللي طلعناها انديمي دونك احنا شنو هو الهدف نتاعنا باش نطلعوا الار سور بي 2 قداش تساوي تو سامبلومون دونك 15 اتيكال plus 10 fois 1/2 قداش تساوي plus 5 تساوي R sur P2 داكوغ معناتها شنو باش نستنتجو كونه 20 est égal R sur P2 واحنا طلعنا R sur P2 est égal à 20 شنو نجم نستنتجو كونه R sur P2 تساوي Q2 معناتها الكي 2 تساوي 20 وقت اللي كي 1 est égal à 0 وهكا نكونوا كملنا اجابتنا على السؤال الثاني. ايا تو نمشوا مع بعضنا باش نجاوبوا على السؤال الثالث اللي هو نفس الكيستيون تاع السؤال الثاني لكن المره هذه يقول لك راهو الريفوني باش يستهلك الكليكا باش يشري البيان 1 دونك الكي 2 est égal à تويكا 0 والكي 1 باش نطلعها اللي هي تساوي R sur P1 دونك احنا في l'équation de la droite budgétaire مش هكا l'équation de la droite budgétaire اللي هي Q2 est égal à moins P1 sur P2 Q1 plus R sur P2 هكا ولا اما لا Q1 قداش تساوي bien sûr Q2 لنا P2 moins P2 sur P1 plus R sur P1 هذه القاعدة اللي احنا باش نخدمو بها تو وقال لك لنا وقت اللي Q2 est égal à 0 Q1 طلعوها لي قداش تساوي اللي هي tout simplement باش تطلع اللي هي R sur P1 دونك باش نعملو كيف ما العاده باش نخدمو بالباني ا اللي هي 10 15 وباش نشوفو مع بعضنا قداش تساوي وبيان سور بالبونط اللي باش نخدمو بيه اللي هي موان 1/2 اما اتونسيون فو راهي موان 1/2 وقت اللي موان بي سور بي 2 دونك احنا احنا لهنا عندنا بي 2 سور بي 1 دونك تو سامبلومون باش نقلبو معناتها موان بي دي sur P1 قداش تساوي 2 وقت اللي P1 sur P2 تساوي moins 1/2 donc moins P2 sur P1 تساوي 2 tout simplement باش نقلبوها وتو احنا باش نعوضوها في l'équation هذيا داكوغ باش نعوضو ال10 باش نعوضوها ببلاصتها وال15 باش نعوضوها ببلاصتها ainsi de suite donc 10 est égal moins 2 bien sûr moins 2 fois 15 plus R sur P1 donc لنا باش تطلع عنا 30 مع 10 معناتها باش تعطينا 40 R sur P1 تطلع 40 donc معناتها LQ1 تساوي 40 lorsque Q1 est égal à 40 lorsque Q2 est égal à 0. السؤال الرابع قال لنا اعملوا la représentation graphique de la droite budgétaire. Bien sûr احنا باش نمشيو نعملوا représentation graphique. Donc واحنا نعرفوا كون représentation graphique من هنا Q2 ومن هنا Q1 داكوغ باهي احنا قلنا سيدك بن سيد وقت الكي 2 est égal à 0 وقت الكي 2
إتيجال 0 كي 1 قداش تساوي؟ أيوة طلعناها تساوي 40. داكوغ. وقت الكي 1 إتيجال 0 الكي 2 قداش طلعناها قداش تساوي؟ أي لهنا إتيجال وقت الكي 1 إتيجال 0 الكي 2 إتيجال 20. دونك tout simplement نكتبو نعملو حكاية ونكونو رسمنا لا droite budgétaire. bien sûr باش نكتبو لا droite budgétaire وباش نكتبو القاعدة نتاعتها Q2 est égal à moins 1 demi Q1 plus R sur P2. d'accord. السؤال الخامس قال لنا calculer le revenu sachant que P1 est égal à 2. باهي احنا مش طلعنا كونه طلعنا كون R sur P1 est égal à 40 وهو عطانا الدوني كون P1 est égal à 2. donc باش نمشيو نكتبو 40 est égal R sur P1. or احنا عطانا P1 قداش تساوي P1 عطانا est égal à 2. donc 40 est égal R sur 2. tout simplement معناتها R قداش تساوي R تساوي 2 fois 40 est égal à 80. هكا نكون جاوبنا على السؤال الخامس وباش نتعدوا للسؤال السادس. السؤال السادس قالنا calculer alors les prix des biens 2. donc باش نطلعوا les prix des biens 2 P2 معناها. donc احنا شعندنا احنا عندنا الريفوني est égal à 80 وعندنا LP1 est égal à 2. tout simplement d'après l'équation de la droite budgétaire اللي هي lorsque LQ2 est égal à 20 on a R sur P2 est égal à donc أنا كتبت لكم الدوني لهنا خاطر من بكي دخلت بعضي. donc Q1 est égal à 0 وقت اللي Q2 est égal à 20. donc طلعنا كون ال R est égal à 80 وقلنا من هنا طلعوا كون ال P2 قداش تساوي. tout simplement ال P2 قداش تساوي 80 على 20 تساوي 4. وفما عنا طريقة أخرى نجم نخدمو بها بالبونت tout simplement. باش احنا قلنا البونت autre méthode هي autre méthode عنا البونت est égal à moins P1 sur P2 ولا est égal à 1 demi. or احنا ال P1 قداش تساوي 2 معناتها ال P1 قداش تساوي ال P2 استغفر الله ال P2 تساوي 2 fois 2 c'est 4. السؤال السابع يقول لك راهو les prix des biens 1 augmentent de 100%. écrire la nouvelle droite budgétaire est représentée sur les graphiques précédents. كما تعلمنا في الفيديو اللي قبله اللي أنا وقت اللي قلت لكم وقت اللي حاجة تطلع ب 100% ولا ainsi de suite. كان مثلا أنا عندي ال P1 est égal à ال P1 الأولى هو عطاهنا دوني est égal à 2 معناتها ال P1 prime قداش تساوي 2 fois 100%. هو يقول لك 100% معناتها 1 plus 1. donc il peut 1 prime قداش تساوي ولات لنا تساوي 4 خاطرها طلع 100%. ونزيد نذكركم بها القاعدة